وان تلاشکا واحد ولا تاخذ کا سینۃ ولا نوم یا یکفی من کل شیء ولا یکفی من ہو شیء اکفنی ما احمنی یا اللہ یا اللہ یا اللہ یا ابن زہرا بحق زہرا ادرکنی فی سبیل اللہ لی خمسۃن بحق مظلوم صدقت یا نالین رسول صدقت یا نالین علی و بطول صدقت یا نالین حسنین شریفین اللہم صلی علی محمد و آل محمد بآواز بلند صلوات آواز تھوڑی بدہ سو جائے مجلس آزادی مقبولیت واسطے سارے سیبان بلند آواز نال صلوات بڑھو اللہم بانی جنہ مجالس دے تکمیل مقاصد تے وسعت رزق واسطے سارے سیبان اچھی آواز نال صلوات بڑھو اللہم اپنے اپنے مرحومی دے درجات دی بلندی اور خصوصاً بانی مجلس دے جتنے مرحومین ہیں اور خصوص بالخصوص اس شہر دے جتنے مومن دنیا تو ٹر گئے انہ دے درجات دی بلندی واسطے سارے سیبان بلند آواز نال صلوات بڑھو اللہم بیس گھٹاؤ تھوڑی دلیں اوکی دورے سارے سیبان واجب سمجھ کے ایک صلوات آمد امام زمانہ کی دے پہلا لا حول ولا قوة إلا بالله إلا العلي العظيم بسم الله الرحمن الإمام إمام هو لو كان بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم لما وارث زمانہ تھوڑا تھوڑا آیا قبول فرمائے جتنے قدم آئے ہو قدم قدم تے حسین دی مادس آیا تو دی سر تے قیم ہو دیں کرم اللہ واسطہ حسین بادشاہ دی آخری نماز دا واسطہ حجت دی پاک نہ لیندہ جتنے قدم آئے ہو قدم قدم تے حسین دی مادس آیا تو دی سر تے قیم ہو دیں کریم اللہ امام حسین بادشاہ دے آخری سجدے دے واسطہ بانی مجلسوں دن دگنی دا چگنی ترقی عطا فرما جتنے قدم آئے ہو قدم قدم تے حسین دی ماتن ڈھیر سنیاں اس طرح دے وے امام حسین بادشاہ دے آخری سجدے دا واسطہ حجت دی پاک نہ لیندہ اس شہری چوں اس بارگاہی چوں بانیان دے گھری چوں ذکر حسین دا لنگر مظلوم دا امام زمانہ دے ظہور تک جاری ہو ساری دا سارے واجب سمجھ گیا امینہ کہ سید اسکر علی شاہ صاحب بیمار ہیں نجف علی خان بیمار نے عقیل حیدر سیال بیمار نے واسطہ حسین بادشاہ دے پتر دا مولا شفائے کلی کاملہ آج لاتا فرماوے
سارے بندے کو واجب سمجھ کے صلوات پڑھو تو میں ڈیوٹی شبیر شروع کروں. نہیں بندے ڈیڑھ سارے بیٹھو, جب بندہ تھک گیا اس بندے نے چھٹی ہے, جب بندہ نہیں پڑھنا چاہتا اس بندے نے چھٹی ہے. تو جب بندہ عقیدہ ہے جو بندے دی کروڑا سال دی زندگی ہوئے تو اس کروڑا سال دی زندگی چ بندے دا ساہ ساہ عبادت چ گزرے, لیکن اگر وہ انسان اس عبادت آل محمد دی ذات سلوات نہ پڑھے کریم وہ عبادت اس بندے دے منہ تے مار کے دے تیرے سجدے دی لوڑ نہ آئی, مودت اہل بیت دی لوڑ آئی. وہ بندے چٹی نہ سمجھو, واجب سمجھ کے بلند سلوات پڑھو. اللہم زندگی راضی ہوئے, وارث زمانہ راضی ہوئے, حسین دی معاشت نے فقط ایک دی گل اپنے وقت اندر فضیلت اہل بیت دی. وہ بعد ایک جملہ غریب مد رکھاں دا, رل مل کے پنسو مدینے والے سید نیت والے بندے کو خالی نہیں ملے. زبان چنگی وہ ہوندی ہے جڑی 14 دے فضائل وچ بولیندی. اور میری ماں نے, یہ میری یقین ہے, یہ میرے اسم اعظم ہے, میں ہر مجلس چاہدا تیارے ممبر تے آدا جو اللہ نے زبان بنائی 14 دے فضائل وچ بولن واسطے. اجے بندہ کیدا بندہ زور دا فرمائسی نال ہر بندے مجلس حسین وچ نہیں بولیندا. کیا بات ہے, ہر بندے نوں نصیب نہیں, کیا بات, ہر بندے دی طاقت ہی نہیں, ہر بندے دی پاون میں ویندا بندہ پریشان ہو گئے. بس ادھر پہلی دفعہ ہے ایڈیو کو گل بندہ مجلس چاہے تو بول نہیں سکتا. یہ حسین دی قبر تو کھلوتا, باوجو کھلوتا, قرآن دی عزت دی قسم ہے جی میں ہر بندہ مجلس چ آ نہیں سکتا. اویں ہر بندہ مجلس چ بول, تو روز دا مشاہدہ ہے, تو روز دا تجربہ ہے, مجلس سننے والے بندے بیٹھے, مجلس دی زینت بیٹھے, سر جو مجلس سوندے بنا تو بندے بہر بندے رہندے, بندے مجلس چ نہیں آندے. بندے ہوندے بھی شیعہ, بندے ہوندے بھی مومن, بندے پڑھدے بھی علی ولی اللہ, بندے بہر بدلا دے, بندے مجلس وچ نہیں آندے. اودی وجہ کیا ہے؟ علماء لکھیا ہے جڑی جت مجلس ہوندی ہے سنن والے بندیاں دی امام زمانہ دی طرفوں ایک لسٹ بندی. بسو پے بسم اللہ, جے بندے دنا, جے بسم اللہ, جے بندے دنا, اس لسٹ وچ ہووے او بندہ مجلس وچ آندا ہے, مہر بندہ آ نہیں سکدا, مہر بندہ بول نہیں سکدا. سو ڈٹھو سی بندے چوکھے ہوندے, مجمع ڈھیر ہوندا ہے, ذاکر مسکین دو گھنٹے پڑھدا تے بندے صلواتی اوکھے پڑھدے تے بندے تھوڑن تو مجلس جنت بن ویندی ہے. اودی وجہ کیا ہے؟ امیر المومنین علیہ السلام فرماندے نے ساڈی ذکر وچ بولیندا او بندہ ہے, خوش او بندہ ہوندا ہے, زبان فقط اس بندے دی ہلدی ہے جے بندے دا بولن میں علی نو چنگا لگدا. زندگی ہونے نہیں, سارے بندے ہاتھ بلند کرو, حیدری استاؤں نے, بختوں نے, رزقوں نے, تواڈی زیارتاں دا پہلا پہلا شرف ہے, پہلا پہلا چانس ہے. اور جھولی چا کے دعا ہے وارث زمانہ دی پاک ملانا صدقہ بھائی جان نو دن دگری رات چگری مولا ترقی عطا فرما. اللہ دی لارائب تے بے کتاب چوں سورہ انفال دی آیت نمبر 24 تواڈے سامنے میں تلاوت کیتی. رحمان دا فرمان, رحمان دا ارشاد, رحمان دا حکم, یا ایھا الذین آمنوا, اے او لوگو جڑے ایمان لے کے آئے. اے تو دل آکھے دے بولنے, مطلب تو سارے بولنے, میں بعد نال پیدا ذاکری تے ناز نہیں کر, بلائے چو لگی مور تے نازے, میں موضوع پڑھن دا دیاں. یا ایھا الذین آمنوا, اے ایمان والے ہو, نستجیبو, جب پکارے تو فوراً جواب دو. جب پکارے تو فوراً جواب, کون کون کون؟ للہ وللرسول, جب اللہ اور اس کا رسول پکارے تو فوراً جواب دو. اذا دعاکم, جب رسول تمہیں پکارتا ہے. ایسے جملے تو میں پتہ رکھ سکے میں کتنا پڑھنا چاہیے. اذا دعاکم, جب رسول تمہیں پکارتا ہے, جب رسول تمہیں سڈ مرد ہے, تمہیں حقل مرد ہے, پچھو آواز دینا ہے. اذا دعاکم, جب رسول تمہیں پکارتا ہے تو دچ راز کیے, لما یوجیکم, تاکہ وہ تمہیں زندگی عطا کرے. زندہ باد, زندہ باد. زندگیاں نے, زندگیاں بھائی, جتنے جوان بیٹھے, عبد بیٹھے, شیعہ بیٹھے, سنے, جب تک مینو بھائی پتہ نہیں, بھائی صابر مینو نہیں پتہ, میں کتب دا مطالعہ نہیں کیتا, میں زندگی دا فلسفہ میرے نزدیکی ہے, بندہ ٹکر کھاوے تو زندگی, بندہ سا لے لے تو زندگی, ہاتھ ہلن تو زندگی, پیر ہلن تو زندگی. لیکن ارمان اس گل دا, قرآن انہوں زندگی نہیں آدھا.
قرآن دا جب رسول پکارے تو جواب دو تاکہ وہ تمہیں زندگی عطا کرے، دا مطلب ہے زندگی ہے حسین دے نانے کول. ہاں زندگی، بسم اللہ، زندگی ہے حسین دے نانے دے کول. بالکل حیرانی دے سراج رما، پریشانی دے بھجن سمندر چ رما. اگر میں تفسیر نور السقلین دا مطالعہ نہ کرا، جناب میں تفسیر نور السقلین کھولیے، میں سورہ انفال دی تلاوت شروع کی دیئے، جناب میں آیت نمبر 24 دی تفسیر پڑھیے، صاحب کتاب لکھا ہے پنجویں امام دا دورے، ایک بندہ ٹردو ہویا پنجویں امام کو لائے قدمہ تے اترا کہدا یبنا رسول اللہ، او کیڑی زندگی ہے جڑی تواڈا نانا عطا کردا ہے. مقروض ہے بندہ جڑا بندہ نہ بولیا، او کیڑی زندگی ہے جڑی تواڈا نانا عطا کردا ہے. قرآن دی قسم ہے کائنات دیاں ساریاں خوشیاں کے پنجویں مولا دی جتی تے سجدہ کیتا، میرا پنجواں امام مسکرا کے بندہ خدا کہ سچ پوچھتا ہے میرے دادا علی جب نے ابی طالب کی ولایت کا عقیدہ ہی حقیقی زندگی ہے. یہ مطلب ہے علی جان ولی اللہ ہے، امام دے فرمان دے مطلب علی جان ولی اللہ، بھجن علی جان ولی اللہ ہے تے زندگی ہے، علی جان ولی اللہ ہے تے زندگی ہے، فت پیدا علی جون ولی اللہ ہے. تسا میرے ڈیکس تو گلا جملہ اکسا علی جون ولی اللہ ہے، او بسم اللہ، علی جون ولی اللہ ہے تے زندگی ہے، علی جون ولی اللہ ہے تے زندگی ہے. میں بھول نہیں گیا، بات پتہ علی جون ولی اللہ ہے تے زندگی ہے. بھجن بات ملک پاکستان دے جڑے ممبر تے پڑھا اگلا جملہ میں بھی ادرا نہ بے ایسے جیون تے لعنت ہے جڑے جیون چ علی نہ ہوئے. زندگی نہ توکو تو ڈھیر دو گی، یاد رکھو تیرے نبی دا تو تے میں کلمہ پڑھ دے، محمد رسول اللہ پڑھ کے تو تے میں مسلمان سڑویں دے، اس نبی دی زبان چو نکلی ہوئی ہر گل دا نام ہے دین، اور اس سے نو من لون دا نام ہے انسانیت، اس سے نو منن دا نام ہے مسلمانیت. اور اللہ قرآن چاہتا پہ میں ہر شہد بھی ابتدا بھی بنائیے، ہر شہد بھی انتہا بھی بنائی. ان جیڑا نبی تواڈا تے میرا دین لے کے آئے، اس دین دی ابتدا کیا ہے، اس دین دی انتہا کیا، مطلب ممبر پاکست دی اس جات ابتدا ہے، اس جات اس دی انتہا ہے، دین دی ابتدا کیا ہے، دین دی انتہا کیا ہے. کتاب دینا ہے در و سمین، حافظ رجب المرسلی کی کتاب ہے، انڈا لکھا ہے دین دی ابتدا دنا اشیر، دین دی انتہا دنا غدیر. نہیں بندہ نہیں بولے دین دی ابتدا دنا اشیر ہے، دین دی انتہا دنا غدیر. اشیر کی ہے ایک جملہ پڑھنا نتیجہ، ایک غدیر دسنا ہے، اشیر کی ہے تو غدیر کی تو نتیجہ کیا ہے. اشیر دینا رسول آکھیا میں اللہ دا نبی ہوں، مکہ شہر رسول آکھیا میں اللہ دا نبی ہوں، اللہ دا قرآن آگیا وَأَنزِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ، میرے سونا جڑے تیرے قریبی ہیں نا انہاں نو دین دی تبلیغ کر، انہاں نو صدقے کے دین دی تبلیغ کر. جڑا بندہ مقروض اس بندے بولنے لگے، پورے اللہ دا پیغام ملیا پورے سات دن تک 40 بندہ 80 بندہ یا 160 بندہ، یہ پورے سات دن جناب عمران دے دسترخوان تے ٹکر کھاندا رہیا پورے پورے سات دیہڑے. پہلے تو جڑا آئے نا لنگر کیتا، رسول ارادہ کیتا، تواڈے میرے نبی ارادہ کیتا میں اٹھ کے بھائی جی کو دین دی گل کراں، رسول دی گل نہ سنیے بندے بوئے والے پاسے تر پئے. ہن سوال پیدا ہو گیا، سوال پیدا، بابا اے پہلے تے جو ٹر گئے مت چھین دے بیک کیوں آئے، مسلسل چھین دیہڑے وقت کیوں آندے رہے. صاحب کتاب لکھیا بندے بوئے والے پاسے ٹرن، پہلا بندہ بوئے تو نہیں گیا، یا جناب عمران نے ویندے بندے نو سڈ ماریا تے مسکرا کے فرمایا یاد رکھنا ہے بھولنا نہیں، دعوت دا پروگرام کل بھی ہے، دعوت دا پروگرام کل بھی ہے. پورے سات دے بندے آ کے دسترخوان تے بہ کے ٹکر کھاندے رہے، اٹھویں دے بعد انہاں ارادہ کیتا میں بہ کے لنگر کریے، کھا کے بوئے والے پاسے ٹر پئے. جڑا بندہ نہ بولے سی بندہ جانے تو علی جانے، بوئے والے پاسے ٹر پئے، اج بندے بوئے والے پاسے نہیں گئے، پہلا بندہ دروازے تے بھائی جان نہیں پہنچیا، یا جناب عمران نے اپنے پتر نو سڈ ماریا تے آکھیا یا علی ونن نہ دے اج دروازہ بند کر، ونن نہ دے اج دروازہ بند کر، دروازہ بابا دروازہ بند ہی گئے. یا علی بوئے نو کلیا نہیں چھڑنا، اتھائی بوئے تے بہ
ایویں نہ باویں تیرے ہاتھ وچ ننگی تلوار ہی تیرے ہاتھ وچ ننگی تلوار بھی دروازے تے امیر ہن رسول جناب عمران دے سجے پاس اٹھے اینا لفظ نال رسول اپنی گل شروع کی تھی تقریر شروع کی فرمایا تسا جان دیو میرا نام محمد ہے میں عبداللہ دا پوترا میں عبد المطلب دا پوترا میں ہاشمی ہاں میں قریشی ہاں میں تہاڈی برادری دا بندہ میں تہاڈے قبیلے دا بندہ جنا مکے دیاں گلیاں جا کے میں زمانے نو اللہ دستا نا مکے دے کافر مینو پتھر مریندے نے تے میں سچی زبان نال پیادا تہاڈے چ کوئی ہے جیڑا اج میری مدد دا وعدہ کرے تے میں محمد وعدے نال پیادا جیڑا اج میری مدد دا وعدہ کرسی اوہ میری پگ دا وارث ہے اوہ میری پگ دا وارث ہے صاحب اقدام لے کے بندے چپ کر گئے رسول وتیہ گل کیتی میرا نام محمد عبداللہ دا پوترا عبد المطلب دا پوترا ہاشمی قریشی تہاڈی برادری دا بندہ تہاڈے قبیلے دا بندہ بندے مینوں پتھر مرے تے تہاڈے چ کوئی ہے جڑا اج میری مدد دا وعدہ کرے بندے سارے وقت چپ کر گئے زمین نال ویل دو جا اگر ایتھے علی ہے تے بندہ بول سی زاکری تے نازنی کربلا چ لگی موت نازے قران دی قسم بندے وقت چپ گئے رسول تری دفعہ حجت تمام کیتی میرا نام محمد عبداللہ دا پوترا عبد المطلب دا پوترا ہاشمی قریشی تہاڈی برادری دا بندہ تہاڈے قبیلے دا بندہ بندے مینوں پتھر مرے دن تہاڈے چ کوئی ہے جڑا اج میری مدد دا وعدہ کرے او بندہ میری پگ دا وارث ہوسی صاحب کتاب لکھا بندے چپ کر گئے 12 سال دا بچہ تلوار سٹ کے بوئے تو بھج پئے ایویں دوویں ہتھ قدمہ تیرا کیا دا ہے جڑا میں موجود ہاں انہاں دی منتا کیوں کرنا ہے زندگی ہاں جڑا میں موجود ہاں انہاں دی منتا کیوں کرنا ہے ہن بلا تسبیح بلا تسبیح اے ایتھے قدمہ تے ہتھ ہے امیر المومنین دے ایتھوں موڑیاں تو لپ کے نا رسول امیر المومنین اپنے سامنے کھڑا کیتا ایتھوں بھرا دا متھا چومے ملک پاکستان میں جتھے اشارہ کیتا بندے میں بڑی دعا کیتی ہے ٹھیک ہے میں پہلی دفعہ آیا جے گل ایتھوں چنگی لگے نا ایتھوں چنگی لگے تے وقت بول پونا ہے سجے پاسے امیر المومنین نو کھڑا کر کے رسول اپنے سر توں پگ لا کے تے علی دے سر تے رکھی رسول اپنے سر تو بجنے پاگ لا کے تے امیر المومنین دے سر ترا کے پورے مجمع دے پاس ویکھنا آ اشارہ بولن والا پورے مجمع دے پاس ویکھنا رسول سارے بندے آکھ یاد رکھو اے ویکھو نا اے آ جڑا علی ہے نا ہائے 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 اے آ جڑا آ جڑا علی ہے نا اس کیتا ہے اج میری مدد دا وعدہ تے تواڈے سارے دے سامنے میں پگ لا کے اپنی علی دے سر تے رکھیے تے یاد رکھیا ہے میرے بعد میری پگ دا رولا نہیں پاونا میری پگ دا وارث اج ہی علی ہے کل ہی علی ہے بس ہسوانا حجت دا ہو تک بسو بھائی زندگی اے ہے اشیر ماشاءاللہ ماشاءاللہ اشیر اچ کام کیڑا کیتا ہے اپنی پگ علی بادشاہ دے سر تے رسول رکھی ہن غدیر کی ہے پر رسول زندگی دا پہلا تے آخری حج کر کے غدیر دے مقام تے اللہ دا قران اگے یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک و ان لم تفعل فما بلغت رسالتا اللہ یا سے مقام الناس میرا سونا جڑا اللہ دی طرف اترے تے پیغام نازل ہوئے نا جلدی کر اس دی تبلیغ کر و ان لم تفعل اگر تے اے فعل نہ کیتا و ان لم تفعل اگر تے اے عمل نہ کیتا فما بلغت رسالتا تے رسالت دا کچھ ہی نہیں کیتا تے رسالت دا کوئی ستارہ اٹھاں دا پلان ستارہ اٹھاں تو پلان لوا کے نا رسول سونا جیا ممبر بنوائے ممبر بنا کے رسول 3.5 گھنٹے دا خطبہ پڑھے علامہ ڈاکٹر تر القادری لکھیا بے پورے 3.5 گھنٹے دا خطبہ رسول دا پلانا دے ممبر تے مت کرے زندگی ہوئی تے وقت کدی تھے نا تے وقت تو دسائے سا جو پلانا دے ممبر تے کھلو کے 3.5 گھنٹے رسول گلنا کیڑی کیتیاں 3.5 گھنٹے دے خطبے دے بعد رسول اپنے بھرا امیر المومنین نو سڈیا امیر المومنین نو سڈ کے امیر نو اپنے سجے پاسے کھڑا کیتا بھرا دا بازو بلند کر کے سارے مجمع دے پاسے کر کے رسول آکھیا من کن تو مولا ہو فہازا علیجن مولا من کن تو مولا ہو فہازا علیجن مولا بد پیدا من کن تو مولا ہو فہازا علیجن مولا جیندہ میں مولا اس بندے دے علی مولا میرے بعد اس بندے دے علی مولا انہوں ولایت علی دا اعلان ہویا انہوں اللہ دا قرآن بتا گیا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا بندہ شی نہیں جیندے ایتھے علی ہے تے بندہ نہ بولے تین دی ابتدا دا نہ اشیر ہے دین دی انتہا دا نہ غدیر ہے اشیر اچ کم کیڑا کیتا ہے علی دے سر تے پگ رکھی ہے غدیر اچ کم کیڑا کیتا ہے علی دی سرداری دا اعلان کیتا ہے بعد منبر تے کھلو کے سب در آکھن دا حق رکھدا ہے پر دین دی ابتدا دا نام وی علی ہے دین دی انتہا دا نہ زندگی
ماشاءاللہ ماشاءاللہ اتنے بندے بیٹھے اتنے بندے یہاں تو لنگر چوکھا کر آئے ہو ارمان سے گل ہے بندہ کو نعرہ حیدری کہنا ادھے بندے یا لیے ادھے بندے تک نہیں پہنچے ہاتھ بدی کھلا ملک پاکستان دے ممبر دے گل کرنی پے ویندی ہاتھ بدی کھلا کو بندہ نعرہ حیدری اکھنا تے یا علی واجب سمجھ کے عقیدہ قران دی عزت دی قسم ہے یا علی اکھے تے بندہ عزت دار ہوندا ہے یا علی اکھے تے بندے نو بخت لگ دے یا علی اکھے بندے نو رزق لبدا ہے اس میں اعظم ہے نام علی کیڈا وڈا اس میں اعظم ہے جو علی علی کر کے بندے کلندر بن گئے ہاں اور ایک دا یا علی اکھے تے فائدہ کتنا یا علی ایک بنا کیے تو کتنا فائدہ ہے کتاب دا نام مشارق الانوار الیقین فی اسرار امیر المومنین حافظ رجب البرسد لکھی کتاب ہے چھویں معصوم دا فرمان ہے جے بندے دا دل صاف ہے تے متھا 14 دے بوئے تے ہے اوکھے تے سوکھے ٹائم وچ بندہ ساڈے بوئے تے آندا ہے معصوم جے بندہ نیت نال فقط ایک وارا میرے دادے علی دا نام چاہندا ہے 6 مہینیاں دی تہجد نماز تو افضل ہے اج نہ سوال لونا ہاتھ بلند کر کے حیدری زندگی آخری گل اور جتنے سید امتی بیٹھے ہاتھ پہ دکھلا میری ساری تقریر بھول جاونی ہے آ جملہ نال لکھ جاونا ولایت علی ہے تے زندگی ہے قرآن دیا تے ولایت علی ہے تے زندگی ہے اگر بندہ ولایت علی دا انکار کرے تے صدا کی رسول نے حدیث من انکارا ولایت علی ابن ابی طالب جیڑے وی بندے ولایت علی ابن ابی طالب دا انکار کیتا ہے بھاویں ہسوانے وچ کیتا ہے بے شک بھاویں جنگ وچ کیتا ہے بھاویں فیصل آباد وچ کیتا ہے بھاویں لاہور وچ کیتا ہے بھاویں نجف وچ کیتا ہے بھاویں مشہد وچ کیتا ہے بھاویں کعبے دے سامنے کیتا ہے تے جڑے بندے نے گل یاد اس بندے بولنا ہے بھاویں اس بندے رسول دے سامنے مسجد وچ کیتا ہے من ان کرا ولایت علی ابن ابی طالب جڑے بھی بندے ولایت علی دا انکار کیتا رسول اللہ فا ہوا میت مردہ ہے او بندہ مردہ جڑا بندہ ولایت علی دا انکار ہن مردے دی حقیقت کی ہے آگے نتیجے تے کیا ہے مردے دی حقیقت جدر کو موت حق ہے موت آمنے جن دی ولادت ہو تو میں کلمہ پڑھ دیں امیر دا فرمان ہے ساڈا اور شیعہ کوئی نہیں جڑا 24 گھنٹے چ موت نو یاد نہیں رکھدا موت حق ہے موت آمنے معصوم نفران موت دی جا بھی معین ہے موت دا وقت بھی معین ہے ہاں اگر حجت چاہے تو زندگی ودھائی سکتی ہے امام چاہے تو زندگی گھٹا بھی سکتا ہے میں موت حق ہے موت میں مثال اپنی مثال پہ دینا میں سب تو نو تک مر گیا مردے دی حقیقت کی میں سب تو نو تک مر گیا میرے رشتہ دار میرے بھرا وہ میرے میت تے ہے انہاں میرے میت نو ہتھ لایا او تساں جان دو جتھے میت ہوے اوتھے مولوی دا ہونا لازمی ہے مولوی میرے بھرا سی میرا سونا ایویں کہے تے پڑھنا بھرا دا جنازہ تیرے تے ہو گیا غسل مسے میت واجب جا کے غسل مسے میت کر کپڑے تبدیل کر تے وات پڑھ سکدا ہے جنازہ انجے گل ہے نا بتنا جے سمجھ نہیں ہے پنڈ دا مولوی مر گیا اس گل تو سارے بندے چپ کر گئے وہ ذاکر انسان مولوی انسان ہے ہر کہیں مرنا ہے پتر راندہ دور نہ فون کیتا بابے نہ دنیا توڑ گئے وہ جا کے بجے تک میں نہ آواں نہ غسل دیونا ہے نہ کفن دیوے 7 گھنٹے دے بعد آیا آ کے پیو دے میت دے رٹھا سجے پاسے مولوی صاحب کفن لے کھلوتے انہاں کے میرے سنے میں کر اے تو غسل میت مسے میت کر غسل تیرے تے ہو گیا واجب میں تیرے پیو نو غسل دینا برادری بوئے تے بیٹھی اگے جنازن دیر ہو گئی ہے او غسل کر کے اس حویلی دے بوئے تے آیا جتھے اندر بابے نو غسل ملدا پیا ماں پتر جائی نہیں بندہ جیندا سب تو نوتک دے سامنے باوے تے بندہ نہ بولے میں پہلی اکھے زاکری تناز نہیں کربلا چ لگی مور تنازے جدا حویلی دے بوئے تے آیا تے گلی چ مویا پے بھائی جان کتا اچھا واہ واہ او مویا کتا چایا تے شہر تو بیر سٹ آیا اس مولوی نے کہے قبلہ میں پہلے مویا پیو نو ہتھ لائے تسا کہ غسل مسے میت کر ہن مویا کتا سٹ آیا غسل مسے کتا کرا ہائے غسل مسے کتا کرا غسل مسے کتا کرا اس کے نہیں بس پتر ہاتھ دھوتے گزارا ویسی ہاتھ دھوتے گزارا ویسی اتھائی کروڑا سلام ہے نا حافظ بشیر حسین فاتح ٹیکسا نو وہ آدھے دن مولوی بڑھ کے مر جا بندہ دا پتر بان جنہ مویا کتے دے برابر نے جی دے علی دے برابر کی نے یا
یا علی سلامت رہو استاؤں یا علی بھائی تو نہیں پڑھنا استاؤں یا علی بھائی تو نہیں پڑھنا جڑا بندہ گھروں اس نیت تے آئے جو میں بانج کے محمد دی زخمی دھیلوں پر چاہوں شریف دا ذکر شریف سن کے ضرور روندا ہے ہر اکھ نہیں روندی نصیب والی اکھ روندی مقدر والا انسان روندا ہے ہر جوان ہر بزرگ ہر عزادار میری گل دی گواہی دسی اگر ہر اک حسین نو روے ہا تے زینب چھتری شہرائیں چبر کے نہ منگیا انشاءاللہ تہاڈی ہائے کربلا جاوے تہاڈے ماتم دی صدا کربلا جاوے زہرا دیاں دھیاں تہاڈے طرح بڑے نصیب والا بندہ ہے بڑے ہی مقدر والا بندہ جیڑا مٹی تے بہ کے حسین کو روندا ہے ہر مجلس وچ پڑھدا ملک پاکستان دے ہر ممبر تے پڑھدا تاکہ آمن والے بندے نو قدر ہوے جیڑا بندہ پد کر کے اوندی عزت کتنی کتنا پسند آلے محمد نو بندہ جیڑا مٹی تے بہ کے حسین کو روندا ہے آقا جعفر شوستری ایران دا او مجتہد ہا جیں اپنی زندگی دا ہر محرم حسین مظلوم دی زری تے پڑے ایڈے نصیب والا مجتہد ایڈے مقدر والا مجتہد ان اپنی کتاب لکھے جڑی جاتے مجلس ہوئے نا انہیں یہ نہیں لکھ مجلس ہسوانے چوے مجلس جنگ چوے مجلس فیصل آباد چوے مجلس لاہور ملتان اسلام آباد یا کہیں بے شار چوے نہیں ڈھل گئے ہر غیرت مند بندے دی ڈھا سننا چاہتا جن زین مجلس والے پاسے انہاں جملہ ہی میں لکھا ہے جیڑی جاتے مجلس ہوندی ہے زینب صبح دی نماز اتھائی آ پڑھ دی واہ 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 بہنا نصیب ہمیں بسم اللہ کراں لکھ پر نماز دے بعد نماز دے بعد میری سین دی دیدوں دی بوئے لے پاسے ترو رو کہ ہکا وین کر دی حسین اجن تک تیرے رومن والے نہیں آئے ایتو اپنے ضمیر تو فیصلہ نہ ضمیر تو فیصلہ تو کیڈے نصیبہ دا بندہ ہے تو کیڈے بخت والا ہے بجڑی سکے پیو دے سامنے گھٹ آندی آئے او پر دے اندر تیرا انتظار کر دی حسین اجن تک مینوں پرچاون والے نہیں آئے مٹی دے بہ کے زہرا دیاں دھیاں تو دعا لم ڈالی غیرت مند قوم جڑے ویلے مجلس شروع دی نے تو مومن ڈھائی مار کے روندے میری سین پردے چ ماتم کر کے دی میرے اللہ انہاں نو خالی نہ ملا انہاں فقط سنے ہے انہاں میں لوٹیندا ڈٹھا تا کوئی نہ ہے انہاں میں بازار چ جھندا نہ ہے ڈٹھا انہاں میں بازار چ برکا منگدا نہ زندگی بسم اللہ کراں لکھ پر بابا اس تو ہم نے اس بھائی تھائی کو تے ایک جملہ پڑھنا ہے اچھ ربی الاول مدینے دا شہرائی وقت پیدا 8 ربیع الاول پہلا لفظ اکھ لگا 8 ربیع الاول مدینے دا شہر اسوانے دے شریف واسیاں وقت پیدا 8 ربیع الاول مدینے دا شہر مدینے شہر وچ اجن لوگ جمعے دیاں نمازاں پڑھ دے ودے آئیں یا زینب نماز بچا کے وطن تے وال آئی واہ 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 جھولی پھیلا بسم اللہ استاں نے استاں وطن تے آئی میری سین جدا میری سین دے محمل دا بھائی صابر جدا میری سین دے محمل دا پہلا قدم مدینے دی سر زمین تے لگے نا جڑے بندے مجلس دے لفظاں تروڑن دے دیو مصاحب بڈھا اک لفظ اکھ لگا جدا میری سین دے محمل دا پہلا قدم مدینے دی سر زمین تے لگے نا تے محمل وچ اونچا رونی اکبر دے پالن والی ماں شام دے موڑ دا مکتبہ دا ماں اماں روندی کیوں ہے لو سمجھے حسین اماں روندی کیوں ہے بی بی دی سجاد اللہ دے نات دسنا اے کیڑی نگری آ گئی ہے اے کیڑا ملک آ گئے اے کیڑا علاقہ آ گئے جدہ دی میں تھی آئیاں میں نو حسن دا ولیا ہویا جنازہ یاد آ گئے ہائے میں مر جاما میں نو لگے تیر یاد آ گئے میں نو دو پوائے ہوئے کفن یاد شرم نہ کریں وین کر کے جھولی پھیلا میں بسم اللہ کراں اماں نانے دی نگری آ گئی اماں نانے دا مدینہ آ گئی اماں مامل دا پردہ ہٹانا
ਉਹ ਵੇਖ ਉਹ ਸਾਹਮਣੇ ਸ਼ਾਰ ਹੈ ਤੇਰੇ ਨਾਨੇ ਦਾ ਹੁਸੈਨ ਦੀ ਕਬਰ ਖਲੋ ਕੇ ਅੱਖਾਂ 'ਚ ਹੰਝੂ ਲੈ ਕੇ ਮੈਂ ਝੋਲੀ ਚੱਕ ਕੇ ਦੁਆ ਮੰਗਦਾ ਮੇਰੇ ਅੱਲਾ ਇਹ ਜਿਤਨੇ ਇਜ਼ਾਦਾਰ ਬੈਠੇ ਨੇ ਇਹਨਾਂ ਦਾ ਕੋਈ ਅਜ਼ੀਜ਼ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਭਰਾ ਸੰਗਤੀ ਸਾਥੀ ਰੋਜ਼ਗਾਰ ਦੇ ਸਿਲਸਿਲੇ ਮੁਲਕ ਤੋਂ ਦੂਰ ਹੈ ਨਾ ਉਹਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਫਰਮਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜਿੰਦਾ ਵਤਨ ਤੇ ਆਵੇ ਤੁਹਾਡੀ ਅਜ਼ਮਾਈ ਗੱਲ ਹੈ ਤੁਹਾਡੀ ਭਾਈ ਤੁਸੀਂ ਦਰਾਂ ਦੇ ਤੁਸੀਂ ਤੁਹਾਡੀ ਅਜ਼ਮਾਈ ਗੱਲ ਬੰਦਾ 2 ਸਾਲ 4 ਸਾਲ ਦੇ ਬਾਅਦ ਜਿਹਦਾ ਵਤਨ ਤੇ ਆਵੇ ਨਾ ਇਹ ਹੱਸੂਆਂ ਦੇ ਬਾਹਰ ਜਿੱਦਾਂ ਸੜਕ ਤੇ ਉਹਦੀ ਸਵਾਰੀ ਰੁਕਦੀ ਹੈ ਨਾ ਤੇ ਖਲੋਤੀ ਜਾ ਤਾਂ ਬੰਦਾ ਸੋਚਦਾ ਹੈ ਮੈਂ ਘਰ ਵੈਸਾਂ ਤਾਂ ਮੈਨੂੰ ਭੈਣਾ ਮਿਲ ਸਣ ਮੈਨੂੰ ਭੈਣਾ ਮਿਲ ਸਣ ਮੈਨੂੰ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਮਿਲ ਸਣ ਯਾ ਹੁਸੈਨ ਯਾ ਹੁਸੈਨ ਜੀ ਕਰਾਂ ਮਾਤਮ ਸਵਾਬ ਹੈ ਬਿਸਮਿਲਾ ਬਿਸਮਿਲਾ ਕਰ ਮੈਨੂੰ ਭੈਣਾ ਮਿਲ ਸਣ ਮੈਨੂੰ ਭਰਾ ਮਿਲ ਸਣ ਮੈਨੂੰ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਮਿਲ ਸਣ ਮੈਂ ਉਸ ਬੰਦੇ ਨੂੰ ਸ਼ੀਆ ਨਹੀਂ ਮੰਨਦਾ ਜਿਹਦੇ ਜੁਮਲੇ ਤੇ ਹੈ ਨਾ ਨਿਕਲੇ ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮ ਭਾਈ ਸਾਹਿਬ ਕਾਇਨਾਤ ਚ ਹਿੱਕਾ ਧੀਏ ਅਲੀ ਦੀ ਜੇ ਜ਼ਖਮੀ ਹੱਥਾਂ ਨਾਲ ਮਹਮਲ ਦਾ ਪਰਦਾ ਹਟਾਏ ਤੇ ਨਾਨੇ ਦੇ ਸ਼ਹਿਰ ਤੋਂ ਦੇਖਿਆ ਦੀ ਮਦੀਨਾ ਤੋਂ ਜਦ ਨਾ ਲਾ ਤਕਬਲੀ ਨਾ ਉਹ ਨਾਨੇ ਦਾ ਸ਼ਹਿਰ ਮੈਨੂੰ ਕਬੂਲ ਨਾ ਕਰੇ ਮੈਂ ਭਰਾ ਮਰਾਇਆ ਮੈਂ ਹੁਸੈਨ ਮਰਾਈ ਮੈਂ ਅਕਬਰ ਮਰਾ ਕੇ ਵੱਲੀਆ ਮੈਂ ਬੁਰਕਾ ਲੁਟਾ ਜਿਹਦਾ ਹੱਥ ਮਾਤਮ ਵਾਸਤੇ ਬਣਿਆ ਜਿਹਦਾ ਹੱਥ ਮਾਤਮ ਵਾਸਤੇ ਬਣਿਆ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਬੀਬੀ ਦੀ ਲੱਖ ਬੀਬੀ ਬੀਬੀ ਦੀ ਸਜਾ ਜਿਹਨੇ ਭਾਈ ਸਾਬਰ ਪੁੱਤਰ ਜੀ ਨੇ ਜੇ ਨਾਨੇ ਦੀ ਨਗਰੀ ਆ ਗਈ ਮਤ ਮਿੰਨਤ ਲਾ ਉੱਠ ਭਲਾ ਚਾ ਖੈਮੇ ਲਾ ਉਹ ਜਿਹੜਾ ਮਹਾਰੀ ਮੈਂ ਸ਼ਾਮ ਵਿੱਚੋਂ ਮੰਗ ਕੇ ਲੈ ਨਾ ਉਹਨੂੰ ਆ ਕਾਲਾ ਲਮਚਾਵੇ ਕਾਲਾ ਲਿਬਾਸ ਪਾਵੇ ਤੇ ਮਦੀਨੇ ਦੀ ਗਲੀਆਂ ਜਾ ਕੇ ਐਲਾਨ ਕਰੇ ਲੋਗੋ ਹੁਸੈਨ ਮਾਰਾ ਗਏ ਜ਼ੈਨਬ ਉੱਜੜ ਕੇ ਵਤਨ ਤੇ ਵੱਲ ਆਈਏ ਜਿਹਦਾ ਅਕੀਦਾ ਜੋ ਅੱਲਾ ਹੱਥ ਹੁਸੈਨ ਦੇ ਮਾਤਮ ਵਾਸਤੇ ਬਣਾਇਆ ਤਾਂ ਬੰਦਾ ਮਾਤਮ ਦਾਦੀ ਹੈ ਸੱਚ ਹੈ ਤੇ ਮੈਨੂੰ ਦੇਖੇ ਬਸ਼ੀਰ ਆ ਕੇ ਪਹਿਲੀ ਗੱਲੀ 'ਚ ਐਲਾਨ ਕੀਤਾ ਲੋਗੋ ਹੁਸੈਨ ਮਾਰਾ ਗਏ ਜ਼ੈਨਬ ਉੱਜੜ ਕੇ ਵਤਨ ਤੇ ਵੱਲ ਆਈਏ ਬਸ਼ੀਰ ਦਾ ਮੈਂ ਗੱਲੀ ਦੇ ਮੋੜ ਤੇ ਆਇਆ ਤਾਂ ਮੇਰੇ ਦਾਮਨ ਨੂੰ ਛਿੱਕੀ ਆਈਏ ਮੈਂ ਡਿੱਠਾ ਨਿੱਕੀਆਂ ਨਿੱਕੀਆਂ ਬੱਚੀਆਂ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਬੁਰਕੇ ਲੱਥੇ ਹੋਏ ਨੇ ਅੱਖਾਂ ਨਹੀਂ ਸਾਹਮਣ ਦੇ ਬਦਲੇ ਮੂੰਹ ਤੇ ਮਾਤਮ ਮਾਰੀਆਂ ਕਰਦੀਆਂ ਨੇ ਤੇ ਰੋ ਕੇ ਬੰਦਾ ਖੁਦਾ ਤੂੰ ਜੋ ਆਉਂਦਾ ਪਏ ਜ਼ੈਨਬ ਵੱਲ ਆਈਏ ਸੱਚ ਦੱਸ ਨਾਲ ਸਕੀਨਾ ਵੱਲੀਏ ਜਾਂ ਕੋਈ ਨਾ ਬਸ਼ੀਰਾ ਦਾ ਹੁਆ ਵਾਲਾ ਹੈ ਜਿਹੜੇ ਸ਼ਾਮ ਚੋ ਜੀਂਦੇ ਬਚ ਗਏ ਆ ਮੇਰਾ ਬਾਰਵਾ ਮੌਲਾ ਆ ਮੇਰਾ ਬਾਰਵਾ ਮੌਲਾ ਬਾਣੀ ਆਣ ਦੀ ਮਿਹਨਤ ਕਬੂਲ ਹੋਵੇ ਬਈ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਨੇ ਗੱਲੀ ਮੁੱਕ ਗਈ ਦੂਈ ਗੱਲੀ ਸ਼ੁਰੂ ਹੋਈ ਬਸ਼ੀਰ ਐਲਾਨ ਕੀਤਾ ਹੁਸੈਨ ਮਾਰੇ ਗਏ ਜ਼ੈਨਬ ਉੱਜੜ ਕੇ ਵਤਨ ਤੇ ਵੱਲ ਆਈਏ ਬਸ਼ੀਰਾ ਦਾ ਸਾਹਮਣੇ ਹਾਈ ਰਸੂਲ ਦਾ ਰੋਸਾ ਜਿਹੜੇ ਚਿੱਠੀ ਨਾਲ ਬਜ਼ੁਰ ਬੈਠੇ ਹੋ ਸਾਹਮਣੇ ਚਾਚਾ ਸਹੀ ਰਸੂਲ ਦਾ ਰੋਜ਼ਾ ਅਲਮ ਰੱਖਤ ਬਾਈ ਸਾਬਰ ਦੀਵਾਰ ਦੇ ਨਾਲ ਉਬਾਲ ਕਦਮ ਚੰਦਨ ਮੁਸਤਫਾ ਦੀ ਕਬਰ ਤੇ ਆਏ ਪਮਾਂਦੀ ਵਾਲੇ ਪਾਸੇ ਆ ਕੇ ਦੋ ਜ਼ਾਨੂ ਮਿੱਟੀ ਤੇ ਬਹਿ ਗਏ ਮੱਥਾ ਬਸ਼ੀਰ ਦਾ ਮੁਹੰਮਦ ਦੀ ਕਬਰ ਤੇ ਲੱਗਾ ਉੱਚਾ ਵੈਣ ਕਰਕੇ ਆਦਾ ਮੁਬਾਰਕ ਹੋਵੇ ਦੀਨ ਬਚ ਗਈ ਜ਼ੈਨਬ ਰੁੱਲ ਗਈ ਆਈ ਯਾ ਹੁਸੈਨ ਯਾ ਹੁਸੈਨ ਯਾ ਹੁਸੈਨ ਦੀਨ ਬਚ ਗਈ ਜ਼ੈਨਬ ਰੁੱਲ ਗਏ ਖੂਨ ਦੀ ਕਲਮ ਨਾਲ ਲਿਖੇ ਸੱਤਰ ਪੜਨ ਲੱਗਾ ਗੱਲਾਂ ਪਕੜਦਾ ਹੀ ਰਸੂਲ ਨਾਲ ਗੱਲਾਂ ਪਕੜਦਾ ਹੀ ਕੰਮ ਦੋ ਹੱਥ ਬਸ਼ੀਰ ਦੇ ਸੱਜੇ ਮੋਢੇ ਤੇ ਹੈ ਬਸ਼ੀਰ ਸੱਚ ਹੈ ਇੱਕ ਚਿੱਟੀ ਡਾੜੀ ਵਾਲਾ ਜ਼ੈਫੇ ਜਿਹਦੀ ਅੱਖਾਂ ਨਹੀਂ ਸਾਹਮਣ ਦੇ ਬਦਲੇ ਅਦੇ ਬੰਦੇ ਖੁਦਾ ਤੈਂ ਐਲਾਨ ਕੀਤਾ ਹੁਸੈਨ ਮਾਰੇ ਗਏ ਖਸੂ ਜਾਂ ਜਿਹੜੇ ਸੈਦ ਬੈਠੋ ਤੈਂ ਐਲਾਨ ਕੀਤਾ ਹੁਸੈਨ ਮਾਰੇ ਗਏ ਬਸ਼ੀਰ ਦਾ ਸਰਦਾਰਾਂ ਦਾ ਹੁਕਮ ਆਈ ਮੈਂ ਤਾਂ ਹੁਕਮ ਦੀ ਤਮੀਲ ਵਧਾ ਕਰਦਾ ਮੈਂ ਤਾਂ ਸਿਰਫ਼ ਐਲਾਨ ਵਧਾ ਕਰਦਾ ਅਦਾ ਵਕਤ ਮੈਨੂੰ ਦੱਸਣਾ ਹੁਸੈਨ ਕਿੱਥੇ ਮਾਰਿਆ ਤੇ ਕਿਵੇਂ ਮਾਰਿਆ ਬਸ਼ੀਰ ਦਾ ਮੈਂ ਬਸਤਾ ਹਮ ਸ਼ਾਮ ਦਾ ਤੇ ਹੁਸੈਨ ਕੁੱਠਾ ਕਰਬਲਾ ਅਦਾ ਮੈਂ ਸੁਣਿਆ ਮੈਨੂੰ ਪਤਾ ਕੋਈ ਨਹੀਂ ਅੱਬਾਸ ਦੇ ਬਾਜ਼ੂ ਕਲਮ ਹੋਏ ਮੈਂ ਸੁਣਿਆ ਮੈਨੂੰ ਪਤਾ ਕੋਈ ਨਹੀਂ ਅਦਾ ਕਾਸਮ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਘੋੜੇ ਭੱਜੇ ਮੈਂ ਸੁਣਿਆ ਮੈਨੂੰ ਪਤਾ ਕੋਈ ਨਹੀਂ ਅਦਾ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛਣੇ ਨਹੀਂ ਤੇ ਸ਼ਾਮ ਦੇ ਹਾਲ ਪੁੱਛ ਅਦਾ ਕਿਹੜੇ ਹਾਲ ਨੇ ਨਾ ਪਿੱਟ ਕੇ ਅਦਾ ਰੋਵਣ ਕੀਤੇ ਇੱਕੋ ਗੱਲ ਕਾਫੀ ਹੈ ਜੋ ਸ਼ਾਮ ਦੇ ਬਾਜ਼ਾਰ ਚ ਇਸੇ ਬਾਨੀਏ ਸ਼ਰੀਅਤ ਦੀ ਧੀ ਮੰਗਦੀ ਬੁਰਕਾ ਹਾਈ ਮਰੇ ਦੇ ਪੱਥਰ ਆਏ ਨਾ ਆਦੀ ਆਏ ਨਾ ਮਾਰੋ ਮੇਰੀਆਂ ਭਰਜਾਈਆਂ ਨਾਲੇ ਮੇਰਾ ਨਿੱਕਾ ਨਿੱਕਾ ਵਾਹ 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 ਭਲਾ ਉਹਨੇ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਉਹਨੇ ਗਰੀਬ ਦੀਆਂ ਭੈਣਾਂ ਰਾਜ਼ੀ ਉਹਨੇ ਗੱਲਾਂ ਪਕੜਦਾ ਹੀ ਸ਼ਾਮ ਦੇ ਹਾਲ ਪਟੇਂਦਾ ਹੀ ਯਾ ਅਚਾਨਕ ਗੱਲੀ ਸ਼ੋਰ ਹੈ ਅਚਾਨਕ ਗੱਲੀ ਸ਼ੋਰ ਬਸ਼ੀਰ ਡਿੱਠਾ ਇੱਕ ਬੱਚਾ ਜਾਂਦਾ ਗਿਰੇ ਬਾਂਧ ਚਾ ਕੇ ਜਾਂਦੇ ਵਾਲਾਂ 'ਚ ਮਿੱਟੀਏ ਇਹ ਦੂਵੇਂ ਹੱਥ ਮੱਥੇ ਤੇ ਰੱਖਦਾ ਚਾਚਾ ਮੇਰਾ ਸਲਾਮ ਹੋਵੇ ਪਰ ਦੇਖਿਆ ਹੁਸੈਨ ਚਾਚਾ ਮੇਰਾ ਸਲਾਮ ਹੋਵੇ ਬਸ਼ੀਰਾ ਦਾ ਕੌਣ ਹੈ ਆਦਾ ਮੇਰਾ ਨਾਂ ਅਬੈਦੁੱਲਾ ਹੈ ਤੇ ਮੈਂ ਅੱਬਾਸ ਦਾ ਪੁੱਤਰਾਂ ਮਿੰਨਤ ਲਾਣਾ ਇੱਕ ਦਫ਼ਾ ਸਾਡੇ ਘਰ ਦੇ ਬੂਹੇ ਤੇ ਆ ਮੇਰੀ ਬੁੱਢੜੀ ਡਾਢੀ ਸੜੇਂਦੀ ਪਈ ਏ ਉਹ ਹਸਵਾਣੇ ਦੀ ਧਰਤੀ ਤੇ ਬਹਿ ਕੇ ਰੋਣ ਵਾਲੇ ਇਵੇਂ ਬਸ਼ੀਰ ਦਾ ਹੱਥ ਲੱਭ ਕੇ ਅਬੈਦੁੱਲਾ ਟੁਰਨਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆ ਕੇ ਬਸ਼ੀਰ ਇਵੇਂ ਬਹਿ ਕੇ ਭਜਨ ਜਿਵੇਂ ਨਮਾਜ਼ੀ ਤਸ਼ਹੁਦ ਚ ਬਾਂਦਾ ਹੈ ਅਬੈਦੁੱਲਾ ਪਹਿਲਾ ਕਦਮ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਰੱਖ ਹੱਕਲ ਮਾਰ ਕੇ ਡਾਡੀ
ਵਡਾਡੀ ਮਰ ਮੰਜੀ ਡਾਡੀ ਕਿਉਂ ਵਧਾ ਰੋਨੇ? ਅੰਮਾ ਜੈ ਐਲਾਨ ਕੀਤਾ ਨਾ ਜਦੋਂ ਇਹਨਾਂ ਬਵਤਨ ਤੇ ਆ ਗਈਏ, ਅੰਮਾ ਉਹ ਸਾਡੇ ਬੂਹੇ ਤੇ ਰੋਂਦਾ ਪਏ। ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮ ਇਹ ਗੱਲ ਸੁਣ ਕੇ ਅੱਬਾਸ ਦੀ ਬੁੱਢੜੀ ਮਾਂ ਦੋ ਸੋਟੀਆਂ ਦੇ ਟੇਕ ਤੇ ਟੁਰ ਪਏ, ਹਾਏ ਮੈਂ ਮਰ ਜਾਵਾਂ, ਹਾਏ ਮੈਂ ਮਰ ਜਾਵਾਂ, ਹਾਏ ਮੈਂ ਮਰ ਜਾ। ਦਰਵਾਜ਼ੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਬੰਦਾ ਖੁਦਾ ਬੰਦਾ ਖੁਦਾ ਤੈਂ ਐਲਾਨ ਕੀਤਾ, ਤੈਂ ਐਲਾਨ ਕੀਤਾ। ਹੁਸੈਨ ਮਾਰੇ ਗਏ, ਬੀਬੀ ਸਰਦਾਰਾਂ ਦਾ ਹੁਕਮ ਆਈ, ਮੈਂ ਤਾਂ ਹੁਕਮ ਦੀ ਤਮੀਲ ਕੀਤੀ ਏ, ਮੈਂ ਤਾਂ ਸਿਰਫ ਐਲਾਨ ਵਧਾ ਕਰਦਾ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਮਾਂ ਦੀ ਝੋਲੀ ਤੋਂ ਮਸਾਇਬ ਸੁਣਨ ਲੱਗਿਆ, ਸਰ ਚਾਹੇ ਮਾੜੇ ਰੱਖੇ, ਕੁਰਾਨ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਕਸਮ, ਪੱਥਰ ਹੱਥ ਰੱਖਤੇ ਪੱਥਰ ਚੋਂ ਪਾਣੀ ਆ ਜਾਵੇ। ਬੀਬੀ ਆਦੀ, ਜੇ ਤੂੰ ਐਲਾਨ ਵਧਾ ਕਰਦਾ ਨਾ ਤੇ ਵੱਤ ਮੈਂ ਕੁਝ ਸਵਾਲ ਪੁੱਛਦੀ ਹਾਂ, ਮੇਰੇ ਸਵਾਲ ਉਹਨਾਂ ਦਾ ਜਵਾਬ ਦੇ। ਮਸ਼ੀਦ ਦਾ ਕਿਹੜਾ ਸਵਾਲ? ਬੀਬੀ ਆਦੀ ਪਹਿਲਾ ਸਵਾਲ ਕਰਦੀ ਹਾਂ, ਤੂੰ ਜਵਾਬ ਦਾ ਪੈ, ਹੁਸੈਨ ਮਾਰੇ ਗਏ, ਜਿੱਥੇ ਹੁਸੈਨ ਮਾਰਿਆ ਉੱਥੇ ਕੋਈ ਅੱਬਾਸ ਵੀ ਆਈ। ਵਾਹ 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 ਵਾਹ, ਆ ਗਈ ਆ ਪਰਦੇ ਅੰਦਰ ਮਕਾਨ ਚੱਲਣ, ਸਵਾ ਵੀ ਮਾਤਮ ਸਵਾ ਬਈ ਯਾਰ, ਜੀ ਕਰਾਂ ਜੀ ਕਰਾਂ, ਉੱਥੇ ਉੱਥੇ ਕੋਈ ਅੱਬਾਸ ਵੀ ਆਈ। ਮਸ਼ੀਦ ਦਾ, ਹਾਂ ਅੱਬਾਸ ਹੁਸੈਨ ਦੀ ਕਮਰ ਦਾ ਜ਼ੋਰ ਆ, ਅੱਬਾਸ ਹੁਸੈਨ ਦੀਆਂ ਭੈਣਾਂ ਦਾ ਮਾੜਾ, ਅੱਬਾਸ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਦਾ ਮਸ਼ਕ ਆਈ। ਨਾ ਛਡਵਾਵੇ ਉਹ ਬੰਦਾ ਸ਼ੀਆ ਜਿਹੜਾ ਮਾਤਮ ਨਾ ਕਰ ਸਕਿਆ। ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮ, ਮੇਰੀ ਸੈਨਾ ਦੀ ਇਤਨਾ ਦੱਸ, ਪਹਿਲੇ ਮੇਰਾ ਅੱਬਾਸ ਮਾਰਿਆ ਜਾਂ ਹੁਸੈਨ ਮਾਰਿਆ? ਬੀਬੀ ਮੈਂ ਸੁਣਿਆ ਤੇਰੇ ਪਹਿਲੇ ਤੇਰੇ ਪੁੱਤਰ ਅੱਬਾਸ ਦੇ ਬਾਜ਼ੂ ਕਲਮ ਆਏ, ਵੱਟ ਹੁਸੈਨ ਨੂੰ ਸਜਦੇ ਚ ਉੱਠਣੇ। ਬੀਬੀ ਆਦੀ ਆਖਰੀ ਸਵਾਲ ਕਰਦੀ ਆ, ਮੇਰੇ ਅੱਬਾਸ ਨੂੰ ਮਾਰਨ ਵਾਲੇ ਕਿਤਨੇ ਆਏ ਨੇ? ਬਸ਼ੀਰਾ ਦਾ, ਬੀਬੀ ਮੈਂ ਸੁਣਿਆ 9 ਲੱਖ ਆਈਏ, ਦੀਵਾਰ ਤੇ ਟੱਕਰ ਮਾਰ ਕੇ ਆਦੀ, ਮੇਰੇ ਦੁੱਧ ਦੀ ਤੋਹੀਨ ਨਾ ਕਰ, 9 ਲੱਖ ਤੋਂ ਮੇਰਾ ਅੱਬਾਸ ਨਹੀਂ ਮਰੀਂਦਾ। ਆਦੇ ਭੈਣ ਫਿਰਾ ਦੀ ਚੁੱਪ ਖਾ ਗਈ, ਦੁਨੀਆ ਤੂੰ ਹੱਥ ਮਲੇਂਦਾ। ਅਮੀਰ ਆ ਜਾਂਦੀ ਹਾਏ ਨਹੀਂ ਨਿਕਲੀ, ਬੰਦਾ ਹੀ ਅਮੀਰ ਆਈ ਜਾਂਦੀ ਹਾਏ ਨਹੀਂ ਨਿਕਲੀ। ਯਾ ਹੁਸੈਨ ਪੁੱਤਰ ਜੀ ਨੇ ਇਹ ਬਜਵਾਨੀ ਮਾਣੇ ਮਦੀਨੇ ਚ ਮਰਦ ਤੁਰੇ ਜਨਾਬੇ ਸਜਾਦ ਨੂੰ ਮਿਲਣ, ਮਸਤੂਰਾ ਟੁੜੀਆਂ ਮੇਰੀ ਆਲੀਆ ਸੈਣ ਨੂੰ ਮਿਲਣ। ਮਦੀਨੇ ਦੀ ਚੰਦ ਬਸਤੀਆਂ ਜਿਹੜੀ ਇੱਕ ਮੈਨੂੰ ਆ ਦਿਨ ਆਓ ਉਹਨੂੰ ਤਾਂ ਜਗਾਓ, ਜਿਹੜੀ ਅਕਬਰ ਦੀ ਤਾਂਘ ਤੇ ਵਧੀ ਜੀਂਦੀ ਏ। ਆਈਆਂ ਹੁਸੈਨ ਦੀ ਹਵੇਲੀ ਚ ਮਿੱਟੀ ਤੇ ਸੁੱਤੀ ਪਈ ਏ ਅਕਬਰ ਦੇ ਵੰਡੇ ਦੀ ਭੈਣ। ਵੱਧ ਝੋਲੀ ਚਾ ਕੇ ਦੁਆ ਮੰਗਦਾ, ਮੇਰੇ ਅੱਲਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕੋਈ ਬੇਰਾ ਕਾਇਮ ਭੈਣ ਨਾਲ ਵਾਅਦਾ ਕਰਕੇ ਪਰਦੇਸ ਜਾਵੇ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜੀਂਦਾ ਵਤਨ ਤੇ ਆਵੇ, ਉਹਦੀ ਭੈਣ ਰਾਵੇ ਦੇਵੇ ਦੇ ਮਰ ਨਾ ਜਾਵੇ। ਹਸਵਾਣੇ ਦੇ ਧਰਤੀ ਦਬੈ ਕਰੋ ਨਾਲੇ ਹੁਸੈਨ ਦੀ ਹਵੇਲੀ ਚਾਹੀਂ ਤੇ ਮਿੱਟੀ ਤੇ ਸੁੱਤੀ ਪਈ ਅਕਬਰ ਦੇ ਵੰਡੇ ਦੀ ਭੈਣ। ਅੱਖਾਂ ਬੰਨ ਤੇ ਰੋ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦੀ, ਅਕਬਰ ਅਕਬਰ ਹੁਣ ਤਾਂ ਮੱਲੇ ਆ, ਹੁਣ ਤਾਂ ਭੈਣ ਬੁੱਢੀ ਹੋ ਗਈ ਏ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਨੇ। ਭਾਈ ਥੋੜ੍ਹੀ ਮਦਦ ਕਰਿਆ, ਬਾਤ ਥੋੜ੍ਹੀ ਵੀ ਦੱਸੋ, ਭੈਣ ਬੁੱਢੜੀ ਹੋ ਗਈ ਏ, ਹਸਵਾਣੇ ਦੀ ਧਰਤੀ ਦਬੈ ਕਰੋ ਨਾ ਲਿਓ। ਇੱਕ ਔਰਤ ਅੱਗੇ ਤੇ ਵਧੀਏ, ਜੇ ਸੁਗਰਾ ਦੇ ਪੈਰ ਚੁੰਮੇ, ਸੁਗਰਾ ਦੇ ਪੈਰ ਚੁੰਮਕੇ ਦੀ, ਸੁਗਰਾ ਸੁਗਰਾ ਜਾਗ ਆ ਸੱਜਣ ਵਾਲਾ ਨੀ, ਅਜ਼ਾਦਾਰੋਂ ਨਹੀਂ ਜਾਗੇ ਬਿਮਾਰ ਬਈ, ਔਰਤ ਮੱਥਾ ਚੁੰਮ ਗਿਆ ਦੀ ਜਾਗਿਆ ਅਕਬਰ ਵਾਲਾ ਏ। ਤੁਹਾਡੀ ਹਾਏ ਕਰਬਲਾ ਜਾਵੇ, ਤੁਹਾਡੇ ਮਾਤਮ ਦੀ ਸਦਾ ਕਰਬਲਾ ਜਾਵੇ। ਬਿਸਮਿਲਾ ਬਹਿਣਾ ਨਸੀਬ ਹੋਵੇ, ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਪੁੱਤਰ ਜੀਵਨ ਲੱਖ ਦਫਾ, ਨੌਕਰਾਂ ਨੌਕਰਾਂ ਜਾਗ ਅਕਬਰ ਵਾਲੇ, ਪੌਣੇ ਡੂ ਸਾਲ ਦੇ ਬਾਅਦ ਭਾਈ ਜਾਨ ਅਕਬਰ ਤੇ ਵੱਲਣ ਦਾ ਨਾਂ ਸੁਹਰਾ ਸੁਣਿਆ, ਹੁਣ ਤੜਪ ਕੇ ਉੱਠੀ ਹੈ ਬਿਮਾਰ, ਕਈ ਆਖੇ ਜੋ ਮੇਰਾ ਅਕਬਰ ਵਾਲੇ ਸੁਹਰਾ, ਕਈ ਮੁਸਾਫਿਰ ਐਲਾਨ ਵਧਾ ਕਰਦਾ ਹੈ ਜੋ ਜ਼ੈਨਬ ਵਤਨ ਦੇ ਵਾਲੇ ਆ, ਜੇ ਜ਼ੈਨਬ ਵੱਲੀਏ ਤੇ ਨਾਲ ਤੇਰਾ ਅਕਬਰ ਵੀ ਵੱਲੇ, ਉਸੀ ਕਰੋ ਸਵਾਲ, ਸੱਜਣਾ ਨੂੰ ਮਿਲਣ ਟੁਰ ਪਈ ਹੈ, ਨਹੀਂ ਉਹ ਜਵਾਨੀ ਮਾਣੇ ਪਹਿਲੇ ਪਹਿਲੇ ਉੱਥੇ ਆਈ ਹੈ, ਜਿੱਥਾਂ ਗਾਜ਼ੀ ਦੀ ਬੁੱਢੜੀ ਮਾਂ ਮਿੱਟੀ ਦੇ ਬੈਠੀ ਆਈ ਆ, ਅਕਲ ਮਾਰ ਗਿਆ ਦੀ ਡਾਡੀ ਵੋ ਮੈਨੂੰ ਚਾਬੀਆਂ ਦੇ, ਮੁੱਦਤ ਬਾਅਦ ਮੈਂ ਲੱਗੇ ਹੋਏ ਜਦਰੇ ਲਾਵਾਂ, ਅੱਬਾਸ ਦੀ ਮਾਂ ਚਾਬੀਆਂ ਸੁਹਰਾ ਦੇ ਤੰਦ ਲੱਗੀਆਂ ਨੇ, ਕਰੋ ਸਵਾਲ, ਪਿਓ ਦੀ ਮਸਨਦ ਬਣਾਈ ਨਹੀਂ ਨਹੀਂ, ਫੁੱਫੀ ਜ਼ੈਨਬ ਦੀ ਮਸਨਦ ਲਾਈ ਨਹੀਂ ਨਹੀਂ, ਅਕਬਰ ਦੀ ਕੁਰਸੀ ਬਣਾਈ ਚਾਚਾ ਨਹੀਂ ਨਹੀਂ, ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮ ਐ ਸ਼ੀਆਂ ਸੁਣੀਆਂ ਉੱਥੇ ਆਈ, ਜਿਹੜਾ ਮਾਰੂ ਬਾਪ ਦਾ ਬੰਦ ਦਰਵਾਜ਼ਾ ਆਈ ਆ, ਸਾਰਾ ਲਈ ਚਾਦਰ ਨਾਲ ਅਸਗਰ ਦੇ ਪੀਂਗੇ ਤੂੰ ਮਿੱਟੀ ਪਈ ਪੁੱਛੇਂਦੀ ਏ, ਅਕਲ ਮਾਰ ਗਿਆ ਦੀ ਅਸਗਰ ਭੈਣ ਮਿਲਣ ਪਈਆਂ ਦੀ ਆਈਆਂ, ਅਸਗਰ ਹੁਣ ਤਾਂ ਟੁਰਦਾ ਹੋਸੇ, ਉਹ ਹੁਣ ਤਾਂ ਗੱਲਾਂ ਕਰੇਂਦਾ। ਸ਼ਾਹ ਹੁਸੈਨ ਮੁਕੀ ਤਮਹੀ ਦੇ ਬੰਦੇ ਮਾਤਮ ਕਰਨਾ, ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਦ ਨੇ ਪੁੱਤਰ ਜੀ ਨੇ ਸਾਰੇ ਇੰਤਜ਼ਾਮ ਕਰਕੇ, ਹੁਸੈਨ ਦੀ 7 ਸਾਲ ਦੀ ਬੁੱਢੜੀ ਧੀ ਸੋਟੀ ਦੀ ਟੇਕ ਤੇ ਟੁਰ ਪਈ। ਨਹੀਂ ਥੋੜੇ ਬੰਦੇ ਹਾਈ ਕੀਤੀ, ਥੋੜੇ ਬੰਦੇ ਪਰ 7 ਸਾਲ ਦੇ ਬੱਚੇ ਨਹੀਂ ਪਾਉਂਦੇ।
7 ਸਾਲ ਦੀ ਬੁੱਢੀ ਦੀ ਸੋਟੀ ਦੀ ਟੇਕ ਤੇ ਟੁਰ ਪਈ। ਜਦਾਂ ਮਦੀਨੇ ਸ਼ਹਿਰ ਦੇ ਬਾਹਰੋਂ ਆਈ ਤੇ ਬਾਕਰ ਦੇ ਬਾਬੇ ਦੀ ਭੈਣ ਤੇ ਦੀਦ ਪਈਆ ਆਦਾ ਬੂ ਅੰਮਾ ਮੈਨੂੰ ਮੁੱਦਤ ਦੇ ਬਾਅਦ ਭੈਣ ਮਿਲਣ ਪਈ ਆਂਦੀ ਐ ਮੈਂ ਭੈਣ ਦੇ ਰਾਤ ਵਹਿਣਾ ਬੀਬੀ ਆਦੀ ਐ ਸਜਾਦ ਜਿਆਦਾ ਦਾ ਇਹਨੂੰ ਸਜਾਦ ਭੈਣ ਦੇ ਰਾਤ ਹੀ ਆਇਆ ਉਹਨੂੰ ਇੱਕ ਔਰਤ ਸੁਗਰਾ ਦਾ ਦਾਮਨ ਪਿਆ ਹਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦੀ ਐ ਬਿਮਾਰ ਕਦਮ ਰੋਕ ਰਾਤ ਕਈ ਮੁਸਾਫਰ ਹੈ ਮੈਂ ਉਠਣੀ ਆ ਬਿਮਾਰ ਦੇ ਕਦਮ ਰੁਕੇ ਨੌਰਤ ਆ ਕੇ ਸਜਾਦ ਦਾ ਮੋਢਾ ਹਿਲਾਇਆ ਹਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦੀ ਐ ਬੰਦਾ ਖੁਦਾ ਰਾ ਛੋੜ ਤੂੰ ਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਧੀ ਲੱਗਣਾ ਹੈ ਬਾਕਰ ਦਾ ਬਾਬਾ ਦਾ ਵੱਧ ਡਸਾ ਕਹਿੰਦੀ ਧੀ ਜਾਂਦਾ ਸੀ ਨਾ ਦੁਖਿਓ ਬੰਦਾ ਬੇਸ਼ੱਕ ਮਾਤਮ ਨਾ ਕਰੇ ਜਾਂਦਾ ਸੀ ਨਾ ਦੁਖਦਾ ਮਾਤਮ ਨਾ ਕਰੇ ਬੜੀ ਮੁੱਦਤ ਦੇ ਬਾਅਦ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਮੈਂ ਕਹਿ ਜਾ ਤੇ ਬੈਠਾ ਮੈਂ ਕੰਡ ਕਰਦਾ ਤੂੰ ਆਪਣੀ ਸਰਦਾਰ ਦਾਦੀ ਨੂੰ ਆ ਮੇਰੀ ਕੰਡ ਦਾ ਓਲਾ ਲੈ ਕੇ ਲੰਘ ਜਾਏ ਬੰਦਾ ਸ਼ੀ ਆਵੇ ਤੇ ਹਾਏ ਨਾ ਕਰੇ ਹੋ ਹੀ ਨਹੀਂ ਸਕਦਾ ਸਜਾਦ ਭਾਈ ਜਾਣ ਕੰਡ ਵਾਲਾ ਤੇ ਬਾਕਰ ਦੇ ਬਾਬੇ ਦੀ ਰਾਤ ਲੁੜੀ ਹੈ ਔਰ ਦਾਦੀ ਅੱਲਾ ਮਾਨ ਲੋਕ ਪਾਣੀ ਰੋਂਦੇ ਨੇ ਰੱਦ ਪਿਆ ਰੋਣਾ ਹੈ ਕਿੱਥੋਂ ਲੱਗੀ ਆ ਬਾਕਰ ਦਾ ਬਾਬਾ ਦਾ ਉਸ ਬਾਜ਼ਾਰ ਚੋਂ ਲੱਗੀ ਜਿੱਥਾਂ ਮਾਂ ਮਿੱਟੀ ਦਾ ਡਣ ਪਈ ਆ ਆਦੀ ਆਈ ਡਾਢੀ ਭੀੜ ਆ ਮੈਨੂੰ ਬਦਮਾਸ਼ ਰਹਾ ਲੈ ਆ ਮੇਰਾ ਬਾਹਰਵਾ ਮੌਲਾ ਆ ਮੇਰਾ ਬਾਹਰਵਾ ਮੌਲਾ ਬਵੈਣ ਕਬੂਲ ਆਉਨੇ ਬੜੀ ਕਬੂਲ ਮਜਲੇ ਸੇ ਮੌਲਾ ਬਾਨੀਆਂ ਦੀ ਮਿਹਨਤ ਕਬੂਲ ਕਰੇ ਸੱਕੇ ਭਿਰਾ ਦੀ ਕੰਡ ਤਹੱਜਦ ਦੀ ਨਮਾਜ਼ ਦੇ ਪਿੰਨਾ ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਅੱਖ ਲੱਗਾ ਜਿੱਥਾਂ ਯਾਦ ਆਸੀ ਉੱਥਾਂ ਹੀ ਹੰਝ ਲੋੜ ਪਹੁੰਚੀ ਸੱਕੇ ਭਿਰਾ ਦੀ ਕੰਡ ਤੇ ਸੱਕੀ ਭੈਣ ਨਾਲ ਬੁਰਕਾ ਕਰਕੇ ਲੰਘ ਗਈ ਹਾਲਤ ਕਰੀਏ ਇੱਕ ਕਦਮ ਚਾਹੀਦੀ ਹੈ ਵੱਲ ਪਿੱਛਾ ਤੇ ਡਹਿਦੀ ਹੈ ਵੱਲ ਪੀਆ ਕਦਮ ਚਾਹੀਦੀ ਹੈ ਵੱਲ ਪਿੱਛਾ ਤੇ ਡਹਿਦੀ ਹੈ ਜਿਹੜਾ ਸੱਤਵੇਂ ਕਦਮ ਤੇ ਗਈ ਹਮਸਾਈ ਦਾ ਮਨ ਪਿਆ ਅਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦੀ ਹੈ ਸੁਗਰਾ ਬਾਰ ਬਾਰ ਮੁਸਾਫਰ ਦੀ ਕੰਡ ਕਿਉਂ ਵੇਦੀ ਹੈ ਉੱਚਾ ਵੈਣ ਕਰਕੇ ਆਦੀ ਹੈ ਕੰਡ ਵਾਲੇ ਪਾਸੋਂ ਇਵੇਂ ਲੱਗਦਾ ਹੈ ਜਿਵੇਂ ਮੇਰਾ ਸਜਾ ਦੇ ਆਦੀ ਹੈ ਭਾਵੇਂ ਤਾਂ ਲੁੱਟੀ ਗਈਆਂ ਕੱਲ ਮਾਤਮ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਹੜੇ ਮੋੜ ਤੇ ਮੁੱਕ ਜਾਵੇ ਮਾਤਮ ਸਵਾਬ ਹੈ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਫੱਟੀ ਸਭਾ ਦੇ ਹੁੰਦੇ ਹਨ ਮੋਕੇ ਤਫੀਰ ਭਾਈ ਸਾਹਿਬ ਮੈਂ ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮ ਹੈ ਖੂਨ ਦੇ ਦਰਿਆ ਚਲਾਵਣ ਲੱਗਾ ਫੱਟੀ ਸਾਹਿਬ ਨੇ ਉੱਥੇ ਆਏ ਜੁੱਤਾਂ ਲੁੱਟੀਆਂ ਹੋਈਆਂ ਬੀਬੀਆਂ ਹਨ ਇੱਕ ਇੱਕ ਮਸਤੂਰ ਦਰਿੱਠਾ ਆਦੀ ਵੱਲ ਜੁਲੋ ਹੈ ਸਾਡੇ ਲੱਗਦੇ ਨਹੀਂ ਸਾਡੇ ਲੱਗਦੇ ਹੋਣ ਆ ਮੇਰੇ ਬਾਬੇ ਦੀ ਕੁਰਸੀ ਹੋਵੇ ਆ ਸੱਜੇ ਮੇਰਾ ਚਾਚਾ ਹੋਵੇ ਆ ਖੱਬੇ ਮੇਰਾ ਅਕਬਰ ਹੋਵੇ ਆ ਹਸਵਾਣੇ ਦਾ ਗੈਰਤ ਮੰਦ ਸੀ ਹੈ ਸੁਨੀ ਨੂੰ ਬਿਮਾਰ ਟੁਰਨਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਉਹਨੂੰ 5 ਸਾਲ ਲੈ ਬਾਕਰ ਇਮਾਮ ਦਾ ਮਾਮਾ ਖੁੱਲ ਗਏ ਅਲੀ ਦੀ ਧੀ ਦੇ ਕਦਮਾਂ ਦੀ ਹੱਥ ਰੱਖਿਆ ਅਕਲ ਮਾਰ ਗਿਆ ਦਾ ਦਾਦੀ ਉੱਡੇ ਤਾਂ ਡੇਕ ਮੇਰੀ ਫੁੱਫੀ ਖਾਲੀ ਵੱਲੀ ਵਹਿੰਦੀ ਹੈ ਬੀਬੀ ਆਦੀ ਰੋਗ ਮੈਂ ਆਦੀ ਪਈਆਂ ਭੱਜ ਪੈ ਪਾ ਖਰਾ ਇਵੇਂ ਫੁੱਫੀ ਦਾ ਦਾਮਨ ਚ ਹੱਥ ਪਾਇਆ ਬਿਮਾਰ ਦਾਮਨ ਛੁੜਾਇਆ ਆਦੀ ਅੰਨੀ ਵੀ ਸੁੰਜਾਤਾ ਮੈਂ ਗਾਜ਼ੀ ਦੀ ਫਤਰੀ ਜੀਆਂ ਪਾਖਰਾ ਦਾ ਮੈਡੋ ਡੇਕ ਮੈਂ ਤੇਡਾ ਫਤਰੀ ਜਾਂ ਆਦੀ ਹੈ ਮੇਰੇ ਕਿਹੜੇ ਫਿਰਾ ਦਾ ਪੁੱਤਰੇ ਆਥਾ ਮੈਂ ਸੰਜਾ ਦਾ ਪਾਖਰਾ ਹੌਸਲਾ ਹੌਸਲਾ ਹੱਥ ਪਕੜੋ ਜਵਾਨ ਦੇ ਹੱਥ ਪਕੜੋ ਭੈਣਾ ਨਸੀਬ ਆ ਮਸ਼ਾਲਾ ਸ਼ਾਲਾ ਭੈਣ ਪੱਲੂ ਬੰਨੀ ਸਿੰਧੀ ਹਾਏ ਮਰ ਜਮਾ ਸਜਾਦ ਤੂੰ ਪਰਦਾ ਸਜਾਦ ਤੂੰ ਪਰਦਾ ਮੁਲਕ ਪਾਕਿਸਤਾਨ ਮੈਂ ਜਿੱਥੇ ਜੁਮਲਾ ਪੜਿਆ ਬੰਦਿਆਂ ਦੀ ਬੇਵਜ ਧਾਰ ਨਿਕਲਦੀ ਹੈ ਮੈਂ ਬੰਦੇ ਹੀ ਨੱਖ ਨਾਲ ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮ ਤੜਪ ਦੜੀ ਠਣ ਇੰਡਾ ਹੀ ਜਿਵੇਂ ਛੇਕ ਦੇ ਪਾਣੀ ਆਉਂਦਾ ਹੈ 2.5 ਸਾਲ ਦੇ ਬਾਅਦ ਤੇਰੀ ਹਾਏ ਨੇ ਨਿਕਲੀ ਮੈਂ ਵੱਧ ਪਿਆਦਾ 2.5 ਸਾਲ ਦੇ ਬਾਅਦ ਤੂੰ ਤੜਪ ਵੈਸੇ ਮਾਦ ਨਾਲ ਪਿਆਦਾ 2.5 ਸਾਲ ਦੇ ਬਾਅਦ ਦੋ ਬੁੱਢੜੇ ਭੈਣ ਤੇ ਫਿਰਾ ਮਿਲੇ ਫਿਰਾ ਦੀਆਂ ਬਾਵਾਂ ਭੈਣ ਦੇ ਗੱਲ ਚ ਭੈਣ ਦੀਆਂ ਬਾਵਾਂ ਫਿਰਾ ਦੇ ਗੱਲ ਚ ਥੋੜੀ ਦੇਰ ਨਹੀਂ ਗੁਜਰੀ ਆ ਸਜਾ ਦਾਦਾ ਸੁਗਰਾ ਮੇਰੀ ਕੰਡ ਤੂੰ ਹੱਥ ਚਾ ਚੰਡਾ ਭੇਣਾ ਚੈਨ ਤੇ ਸੁਗਰਾ ਦੇ ਹੱਥਾਂ ਦੇ ਸਜਾ ਦੀ ਕੰਡ ਦੀ ਰਾਤ ਆਦੀ ਆ ਮਰ ਮੰਜੀ ਭੈਣ ਕੌਣ ਮਰੇ ਨੇ ਰਹਿਣੀ ਆ ਉੱਚਾ ਵੈਣ ਕਰ ਗਿਆ ਦਾ ਕੇ ਦੱਸਾਂ ਮੈਨੂੰ ਪਿਓ ਦਿਆ ਕਾਤਲਾ ਆ ਮਾਰਿਆ ਹੈ ਉਹ ਤੂੰ ਕੰਡ ਤੂੰ ਚੋਲਾ ਯਾ ਹੁਸੈਨ ਬਣ
بن گئی ہے کربلا، بن گئی ہے کربلا جی بسم اللہ مولا محنت قبول کر ڈردا کھلا ڈردا کھلا اگلیاں سطراں اوکھیاں قرآن دی قسم ہے مٹی دبائے کرو انڈا جی میں جھگتر پانی آندا ایتھو متھا چم کے آدی ہے سجاد اللہ دے نام تے ڈا تیری کنڈ زخمی تا ہوئے مردے کے جڑا بندہ لٹیا ہے وطن تے آوے نا تے رشتہ دار پوچھن تن دکھ کیویں آئے آدی ہے سجاد تیری کنڈ زخمی تا ہوئے جو تن پیو دے قاتل مرند رہے اللہ دے نام تے دس تیرا جگر زخمی کیوں ہے تیری اکھاں چوں رد کیوں ہے آدے سگرا دے سج پوچھدی ہے او منظر نہیں بھلدا بھیڑا دی کیڑا منظر اونچا وین کر کے آدی ہے کہ دسا شام دے بازار وچ او پلوا عام وچ میں پھوپیاں نو ٹھڑدا ویکھیا او منگدی جبر کا اچھا ستر اوکھی ہے میں جان کے چھوڑے نا باقر بھائی میں جان کے صابر چھوڑی ہے جب جڑ گئے تو پڑ چھوڑا آدھی ہے سجاد اللہ دنا دس میری اما رباب ولی یا کوئی نا ہائے مر جاوا ہائے مر جاوا آدھا جڑی تھوپ تے بیٹھی ہو تیری ماں انجا ہی جی میں ٹھیک تیر پانی آدھا ہے آدھی اما نا پوچھ دی بابا کھن گئے آدھی نا پوچھ دی میرا اکبر کھن گئے اما نا پوچھ دی میرا اصغر کھن گئے اللہ دے نام تے دس دینا ٹوریاں میں اما تیرے نال میری نکی بہن سکینہ آئی ہے سکینہ دا نام آیا رباب ماتم کی تھا اونچا وین کر کے آدھی کہ دسا قیدا نبھدی ہوئی اور شام وچ سکینہ مر گئی اور شام وچ سب